بیا بدا حضرت بلال سالو بلال بے چازان کولو رسول اللہ صلی اللہ علیہ وسلم با محراب کے ناس چازان بے کولو اشہدو ان محمد رسول اللہ تبر اور سیدو نداسی اشارہ بے چھے اشہدو زچ گوائی کون چھے محمد رخدہ رسول دے آغا دے مخامق ناس پازان کی بے ورتا اشارے چھے حضور وفات شو بلال وطن پریخو او تختے دو لارو شام تا چھے زمان دینہ چکوم چھے زمان یار پکی نشت سو زمانہ پس چھے خوبی اولی دو خوبی اولی دو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورتا پا خوب کی ہوئی چھے بلالا چھے جوندیاو نمانا با خوزے دے نا او چھے وفات شما نو زمان قبر تم نرازے بلال ورتا جڑی لی جی سارے چھے موسکر ایرا روان شوئے دو شامنا او مدینہ منورے طرف مدینہ کی چرچا شوا چھے بلال راغلے دے دنن نبی بیانو ورتا جواب رو لے گلو چھے اذانو کا اذانو کا بلال ویلے نا اوہل بلال چی قسم کرے دے خبر شاہ حضرت عمر تا اوہل بلال چی قسم کرے دے خبر شاہ رستو دا حضرت نبو نکڑے ما بانگو نا دا حضور نرستو زب بانگو ایم نا زب اشارہ پا گتی چاہتا کم محراب کی خوانش تا داغ بلالو چی دبا دا اشہدو پا زیبان دی اشہدو وی اشہدو دا شیر پا زیبے سینوے صحابہ ہوئی چھ دے خدا ازان غلط پیغمبر ورطا فرمائل چھ بلالت تو بیا ازان مکوا تا اشہدو نشوے لے وی خجو دولش پا بلال پا جڑاتے رکھا چھ زب ازدہ سی چاہ تکوم چھ ازان مانا لارو شپا دمرا اگدشوا چھ تیرے دنا صحابہ رال پیغمبر تا وہ شپا نہ تیری گی دا قیامت شپا دا کسا چل دے جبرائیل را گئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو وہی چھے اللہ فرمائی چھے زما دی پخپل ذات قسمی چھے ترسو پورے بلال اذان نہیں کرے نو سبابا نکم پیغمبر ورطویلے چھے اخو دا سین شین پزے سین وئی وی اللہ وئی چھے دا دا سین چھے دا دا باتا پا شین بند خدای سر دمرا رابطا وا او خدای سر دمرا تعلق چھے بلال ہم تب اذان کے ستا سین ماتا پا شین منظر بلال مجبور شو ازان خانے تو خطو چا شادو ان محمد رسول اللہ ترہ رسے دو چھ محراب پیدا سے او قتل حضور نو ازان خانے نا لان دے رہو غرزے دو سر مات شو نظم عزیزانو عرض میں داو چھ نن دا طول ملک دا خدای پا عظیم قہر اختا دے طول ملک خزے و نر و آڑا و زاڑا خواہ و بد طول پا عظیم قہر گرف دا غیلو وجہ صدا دا غیلوی وجہ دا دا چھے دا زے عشق ندے دا دا تا پا خدای مین کا دا زے پا خدای قسم پا خوب کی بم پریشانی نگو رے پا خوب کی دا پریشانی زے تا بلار شے پریشانی بنگو رے دا بوٹو سے پا وقت کے زہری پور جیل کی ہوما گورنل ہوا پسی ٹیلی فونوں کو چھے روزا مال خدا راستی کہے دا روزم نیوم دے والی آجیل مالا جنت جوڑ دا جمعی منز با میں پکی ورکولو ذر یو نیم ذر خلقو زی پا دے سر گردو کدہ شب قدر پا جیل کیون پا دے سر بے گردو کدہ کوار پا جیل کیون پا دے سر بے گردو آدھا پریشانہ زی با در باندی جنت شی چھے دے زی لگاو دے او چھے دے زی لگاو دے اللہ سرنو جنت بم در باندی دوزخ کی گی دعوہ ورن نو لگاو پیدا کئی اللہ سرن نن ملک دے دیر لے امتیان نتیری گی لگیا بے روزگاری غریبی غربت ملازمتونا یو عظیم قہر دلان دے تیری گی لگیا دار سب آسان شی وچا اللہ دے دے لگاو زمونگا سا یو سڑے ہو چا غپ پٹی کے کار کولو ہوای وردو چا حضور علیہ السلام وفات شو ناسلور مور چا ور سراو اگر اغر زولو او اسمان تے او قطر او ویوی چا اللہم مذہب بسری کہ لا ارا بعد محمد احدا خدای ما پا دوار استر گرند کا چھے دینا پس پا دی استر گزارو بل سوک انہ گور اور ٹھیک ناس ناس دوار استر گرندیش دا علمو دا صحابہ کرامو چھے دا حضور صلی اللہ علیہ وسلم نبادی پل استر گن نگوختے عزیزانو مینہ چا سرا چھے وی اغا دا مغز رنہ تپوس پکاری چھے کمزلہ عاشق وی اس منگا اتاسو تو دے خبر اتسے پوئی قسم پا خدای دے
زد ازان تا گورم یا دے مخلوق تا گور. اسی زبانی جمع خرچ باندے مونگا منزنم کو روجیم نیسو حجنم کو، لیکن کم عشقیت درد چھ دے خدای متعلق یا دے پیغمبر متعلق پزر کے پکار دے آزد چا پزر کے نگورم، او نہ پاغ پا چہرہ کے او نہ داغ پا بدن کے ماتخ کا دغا رنگ لکا کم رنگ چھے صحابہ اوکے دوستی داسی چھے داغا نہ رستو بیاتا اڑو جن نہ غواڑی.